السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد. فيديو تكملة لفورماسيون جراف سيت، أو بالأحرى فورماسيون تي بورتال. اليوم إن شاء الله غادي نشوفوا واحد دار جديد، هو كيفاش نديرو تراديكسيون جراف سيت لادر، يعني كيفية التحويل من جراف سيت إلى لادر. كما كتشوفوا عندنا قالك malheureusement ce ne sont pas tous les automates qui se programment en graph set directement. يعني ما كاينش كاين لي اوتومات اللي ما فيهمش الجراف سيت. دونك انت شنو خصك دير؟ خصك تصايب واحد، يعني دير الجراف سيت مثلا غير في ورقه و دير له تراديكسيون لادر. هنا قالك مي جينيرالمون ايل بوفون اتر بروغرامي اون دياغرام ايشيل او لادر. كاين لي لونغاج دو بروغراماسيون، كاين اللادر، كاين ليست، كاين جراف سيت، كاين لوجيك، كاين اس تي ال. ايل فو دونك بوفوار ترانسفورم لو جراف سيت كي ميور ابروش كي اكزيست بور تريتي لي سيستيم سيكونسييل. يكون عندك شي سيستيم سيكونسييل متتابع، يعني خصك يعني باش يجيك داكشي صحيح ومزيان وما ديرش فيه اخطاء، دير له جراف سيت وعاد دير الجراف سيت تحولو لادر، دير تراديكسيون لادر. دونك هادشي اللي كاين. دونك دابا غادي نشوفو كيفاش نديرو نجبدو ليكواسيون. عندنا واحد الجراف سيت، كيفاش نديرو نجبدو ليكواسيون من الجراف سيت نحولوه لادر. اول حاجه شنو خصنا نديرو؟ نشوف ليطاب، ليطاب 1. نبداو بليطاب الاولى، غادي نشوفو شكون اللي كي اكتيفيها وشكون اللي كيديزاكتيفيها، شكون هما لي كونديسيون ولا ليطاب اللي غاتاكتيفيها وشكون هي اللي غادي ديزاكتيفيها. فهاد الحاله شكون اللي غاديزاكتيفي لي هاد، شكون اللي غاتاكتيفي هاد ليطاب 1؟ غنهبطو حتى لتحت، لتحت شكون اللي كتكون ديزاكتيفيها؟ كتكون ليطاب 4 اكتيف و سي 1 اكتيف، هاد ترانزيسيون اكتيف عاد باش كتاكتيفي ليا ليطاب 0. يعني هنا ان سي، يعني هما اللي تاكتيفيها تكون اكس 4 فوا سي، يعني تكون ليطاب الاولى خدامه، ليطاب الاخرى 4 خدامه. ابوي على ترانزيسيون سي 1 غاتاكتيفي ليا، يعني الجراف يرجع ليطا انيسيال. دونك شنو غادي يوقع؟ ولكن شكون اللي غادي ديزاكتيفي ليا شكون اللي غادي ديزاكتيفي هاد ليطاب هادي؟ دابا درنا اللي اكتيفيها، قلنا اكس 4 هي اللي اكتيفيها، شكون اللي ديزاكتيفيها؟ ديزاكتيفيها ديريكتومون ليطاب اللي جايه اللي موراها. دونك تكون ليطاب 2 هي اللي ديزاكتيفيها. دونك قلنا اكس 1 ليطاب 1 شكون اللي كيأكتيفيها؟ كتأكتيفيها اكس 4 ليطاب الاخرى فوا ترانزيسيون سي 1، هاد ترانزيسيون هي سي 1، وكديزاكتيفيها ليطاب لي من موراها، يعني لي طاب لي تخدم هي لي ديزاكتيفي. دونك هنا في هاد الحالة خدمنا اكس 2 مزيان. دابا نشوفو لي طاب 2 شكون لي تاكتيفيها وشكون لي ديزاكتيفي. دونك كنمشيو لي قبل منا، نشوفو لي طاب و ترانزيسيون لي قبل منا. عندنا هاد لي طاب هادي شكون لي ديزاكتيفي، شكون لي تاكتيفي لينا لي طاب 2 تاكتيفيها لي طاب 1 وهاد لي ترانزيسيون، يعني اكس 1 فوا سي 1 فوا سي 4 فوا دي سي ايغريك. اوكي دابا مزيان، قلنا تاكتيفيها بعدا نشوفو هاد باش ناش هادي اكس 1 الا بغينا نديروها يعني باللادر، يعني ليكواسيون تحطهم كيف ما هما، دير اكس 4 يعني جمع هاد ليكواسيون مع هاد ليكواسيون، دير اكس 4 فوا سي 1 زائد اكس 2 بار، اكس 2 بار كناخد الكونتاكت نورمالمون كلوز فوا اكس 1 مزيان. دابا نشوفو ليطاب 2 شكون اللي تاكتيفيها وشكون اللي ديزاكتيفيها. قلنا كتاكتيفيها ليطاب اللي قبل منها والترانزيسيون ديال ديك ليطاب. دونك هنا تاكتيفيها ليطاب 1
x1 fois c1 fois c4 fois dcy. x1 fois c1 fois c4 fois dcy. Je peux la désactiver directement l'étape les tirer de mon x3. x3. Donc, on va changer ma forme. Il y a formules là. Il y a x2 que tu sais. Et on va dire bien à ton. J'aime. x1 fois c1 fois c4 fois dcy. Z1 x3 bar fois x2. x3 bar. On va dire le contact de mesdoud de l'adi. Je vais dire. يمكن نديرو اون سيري مع ديك السورت لات اكسيتا يعني هذا يولي اوفري اي تفتح يعني ليطاب اد ديزيكسيدا دونك دابا مزيان دابا غادي نشوفو ليطاب 3 شكون لات اكتي فيها كنشوفو ليطابات اكتي فيها هي اللي قبل منها والترانزيسيون ديالها ليطاب اللي قبل منها هي الاكس 2 ترانزيسيون هي سي 3 اكس 2 سي 3 شكون لات ديزاكتي فيها x4 دونك راه كنظن انكم فهمتوا هذه القضيه دونك x3 كتساوي لينا x2 فوا c3 زائد x4 بار فوا x3 هاد البار قلنا هي يعني الكونتاكت مسدود كونتاكت نورمالمون فيرمي دونك دابا نشوفوا ليطاب الاخرى ايطاب 4 شكون لا ديزاكتيفي شكون لا اكتيفي اكتيفي لينا ليطاب اللي قبل منها x3 فوا c2 x3 fois c2 شكون هاد ديزاكتيفيا x1 دابا مزيان غادي الفورميل x3 fois c2 plus x1 bar fois x4 نشوفهم دابا ليطاب ليطاب 1 قلنا شكون اللي كتاكتيفيا نمشيو لهاد x1 هي x4 fois c1 زائد x plus x2 bar fois x1 دونك هذه هي السورتي ديالنا هذه x1 دونك x4 فوا c1 بلس يعني كندير بلس كندير الاو هنا عندك x2 بار فوا x1 دونك انا ملي تاكتيف هذه هذه شكون هذه اكتيف غتخدم لي هذه ياك دونك هذا الكونتاكت غادي يتسد مزيان ولكن ان فوا هذا الاس2 الاكس2 تخدم تولي اكتيف هذا الكونتاكت غادي يولي نورمالمون اوفير Donc, là vous voyez x2 est désexcité. Et x2 excité. Donc, l'équation d'activation et désactivation, l'étape x2. Donc, on a x2 égale x1 fois c1 fois c4 fois dcy plus x3 bar fois x2. Donc, tous les contacts en série, parce qu'on a la multiplication fois x1 fois c1 fois c4 fois dcy. Là, on a x3 bar fois x2. Même principe pour tous les états. Une fois la bobine ou l'étape X3 est active, donc ce contact elle est ouvert, donc la bobine X2 est désexcitée. Après ça, on a l'équation activation et désactivation de X3. X3, on a X2 fois C3 plus X4 par fois x3. Donc, je vois là. On a x2 fois c3. Tu connais des actifs ou tu connais des actifs. Donc, x2 est actif, donc égale 1 et c3 égale 1. La bobine x3 est active. Donc, l'étape 3 elle est active. Après, là, on a un contact de maintien. Vas-y. On sait le mal x4 bar. X4 bar, ou le guider la désactivation de la lettre. Vas-y. On a l'équation et désactivation de l'étape x4. x3 fois c2 plus x1 bar
fois x4. X2 égale 1 et C3 égale 1, donc x4 égale 1, C2 égale 1, donc l'étape il est active. Ce contact, le contact de l'arrêt, ce contact pour l'arrêt de x4. هنا كاين واحد الخطا هنا كاين خطا هنا خصها تكون هنا ان المانتين هو اكس 4 هنا خصها تكون اكس 4 هنا اكس 4 وهنا اكس اكس 1 اكس 1 بار حيت هنا في الجراف سيت شكون تاكتيفي لي هاد الاربعه هادي تاكتيفي لي ليطاب 3 فوا سي 2 Je peux désactiver, l'étape loula, désactiver l'étape loula. Donc on aura formé ça, mais il y a un erreur. Donc d'abord on a traduction des étapes. Parce qu'il y a mazal les actions. Donc le graphe ça sera pas comme ça. D'abord on a traduction de l'activation, l'équation, activation et désactivation des étapes de graphe 7. Mais les sorties, il n'y a pas excité. Il y a un peu de temps. Donc, je vais vous dire. Il y a un démarrage. Il y a un contact. Il faut que tu excites avec la bobine. Il y a un contact. On dit que tu as fait avec la lampe, ou avec le moteur, ou la tafé. Donc, je vais vous dire. Je vais vous exciter les gens. Je vais X2. X2, il fait l'action. RO, DE, MO. Donc le S2, le XA est l'étape initiale, on a droit à l'air. Le X2, je n'ai rien. Le X2, mais l'étape X2 fait l'action. Une fois que l'X2 est en train de faire le contact direct de la mémoire, il y a une fois que l'E est 1, il y a une fois que l'E est sorti maintenant. X2, une fois que l'E est actif, هاد الار او تولي هاد الروتاسيون تولي يعني الموطور هو كيدور هنا تاني ان فوا اكس 3 الى اكتيف اكس 3 الى اكتيف دونك ديسون الموطور ديال مثلا ديال ديسون خدام ان فوا تولي اكس 4 اكتيف الموند خدام هذا هو هذه هي التراديكسيون جراف سيت لادر اون ديتاي Et pour établir la commande de chaque sortie, il suffit de considérer là où les étapes durant lesquelles la sortie doit être enclenchée ainsi. La sortie RO au lieu durant l'étape de RO égale X2. Il y a X2 active, le RO est actif. Et quand on a le contact, on sert à la sortie ou à la sortie. Mais quand on a le juge de la sortie, avec le KM1 ou KM2, on a le en parallèle. Le juge de la condition est en même temps. On a le en parallèle ou on a le La sortie de la lieu de DE a lieu durant l'étape 3. De DE égale X3. C'est ce qu'on a. On a le MO égale X4. Safi. On a le graph 7, mais le logiciel ne fait pas. D'ailleurs, on a le contact de l'initialisation. C'est ce qu'on a le contact de l'initialisation sur l'étape initiale. Rive l'eau. On a le bouton pour soi. Int, que tu initialises via le système. On a le mzien. Ah, tu m'as dit. يكون داكشي واضح وتكون الاستفاده ان شاء الله الا كنا كنستاهلو تابوناو معنا في لاشين الى عجبكم المحتوى السلام عليكم